اعترفوا الاخوان اللي هم اخوانك مو اخواني. نعم. يعني متبري من هذه المجموعة. نعم. انه انتم مارستوا اعمال قوم لوط بالمسجد ومارسوها معك، شنو رايك بهذا الحديث؟ وهو هذا السبب اللي انت فصلت من ادارة المسجد وفصلت من الخطابة، وعندنا وثائق تؤكد هذا. شنو رايك بهذا الموضوع؟ إنا لله وإنا إليه راجعون. تبنا إلى الله. تبت إلى الله؟ نعم. أقول لك تفلسف علي ما في داعي، مو شغلك هذا. مربي لي لحية بعد. والله العظيم أقسم لكم بالله هذه طبيعتي، وأنا كده فعلا، أقسم لكم بالله أنا غصب عني. أقسم لكم بالله اللبس هذا مرض غصب عني. سألك بالله لا تصورني. ما أصور، لا تخاف، ما هو طالع أنت. هذه حالة تحكي تعريف، شو منصور؟ هذا كذا تطلع بجريدة، تطلع بركية وتنفضح فضيحة. وش لا تلبس اللبس هذا؟ غصب عنك، في أحد مسك معك؟ شو تلبس؟ وش تلبس؟ وش تلبس؟ يا نشوفك الضابط الحين.